دق مضيق نمبارك أثمان قلاد ذاق يغم يقارن يلي نظورن يلي شناين يلي فنانن أولا سن ذيون أمنو غادي تكميل ذنو ثنين على دينين أولا سن أولو نظور ذيني فغاني ثنين أرزداث أسجوجيك ثمورث تبعث ديذنا أيني وندن هقا مس برايم يسلي أزول فلك أزول أزول عسلامة سجن ثقم دل قديش يفزن ثيكل تيس ثلاثة هاي ثقدين ضد شو ثل ريفولتا با اسمي سيدن تسا سي لار كيس ريفولت ريفولت آغ ثورا لا لبوبل الجيريان سي طرفر طرف ها سي طرفر طرف بارتو يفغر فرا يل سي ريفولت اون توس لو ميم اوبجيكتيف نفغ دكر فرا كنا هذيك سلفاطا لاقيني خيحكم شحال هياكي فنان الى امبليكي ولا ذنتا نزور نار كلي ils sont impliqués نتفق ديجا لي مارش ني امن كنا مدن parce qu'on fait partie de peuple algérien يجي نتفق يفسن الحويفسن لو فوندردي مي اون سي دي كو سا سيري بيان نخدم مثلا راسومبلمون عند لي زارتيست فون سيكسبريمي مي او ليو كو سوا اون مانيفيستاسيون توت سامبل عند الحوس قوم كان رسام كان وين نخدمي فيك كوز مدن الناس ان جل فن نينا سي لوي كي فاس مانيفيستي Donc on a fait un appel, c'est un appel à quelqu'un anonyme sur les réseaux sociaux, de l'entourage Nagar, le Hvav Nagar, Koulinsen. La demande qu'on a reçue, à tous les fans qui se sont impliqués, soit de la musique, de l'ghana, de la peinture, de l'tag, de la poésie, de le théâtre, dans toutes les disciplines, ça se passe très très bien, on est très content. Alors les jeunes, ils s'expriment, révolte à la Guinée, c'est beaucoup plus la liberté d'expression en fait au fans. ذيني سيتي وكسن شحال هياكي اون لا كونديسيوني ذي الكاري الى ان كاري الى قضي خذ مكان ما شاكن اساكي وني فغانا ديرني سلونغلي غنات سلونغلي وني فغانا نستقبالي في غنات نستقبالي وني فغانا ذي خذم دي بانتور كي ريبريزونت لامور ال سون لا وغادي فغانا نخدم دي بانتور ابستراتي ال سون لا سي لا ليبرتي ديكسبريسيون فوالا اي لا شوز لا بلوز امبورتونت في ريفولتا راكي سي ريبروندر لاسباس بيبليك L'espace public qui que les artistes s'expriment de vara, ils ne sont pas en train de se faire. La police est en train de l'autorisation, on est sorti dans la rue, on a repris l'espace public et la liberté d'expression publiquement. Voilà. Mais Brahim, qu'est-ce que tu as fait? فيل اللي مدنوك وثول اللي انديفيديوال اوسي شاكان يسعى فيل اللي نس ما ثواليض مكيني اللي ما فاقير كل ذا لا ريفونديكاسيون يير كل يا اون فراس كي ما توجور ديرونجي مي تقارن سو ني با المومون ما دفغ اون ريفونديكاسيون دو ليبرتي انديفيديوال لونسومبل ديال سيسيني سي با المومون نو ثورا ما تبغى ما ندوك الفير كلي الا قنفك اول pour toutes les minorités et pour toutes les revendications. Faut que ceux-là où ils réclament leurs droits pour les femmes, et ben c'est une carrefour, c'est pas le moment. Faut que des minorités qui réclament leur droit à leur identité, et ben c'est une constitution, non? Ardagin vran l'haq. Du coup, c'est maintenant qu'on doit écouter les revendications de toutes les minorités et que nazka La constitution est guide à Tsaad, il y a que les minorités. Mais si ce n'est pas le moment de voter, ce n'est pas le moment. Voilà. Sahit Khunouith, merci BRTV qui nous accompagne toujours. BRTV, c'est l'une des rares télévisions de Thmourt. Il faut un seul début pour couvrir tout. Alors que les autres médias sont sur les médias privés, c'est ce qui divin. Et les médias nationaux, ils sont pires ou les chmadis. بير تي في ثلاثي التيرا يعطيكم الصحة كنوي الزول سي خالد وزير 24 عام وسي هاد كنت بني وارتيلان وسي هاد ساكي سي الجي وسي هاد ذاكي ريفولتار ايوا كنا هاديك سبريميغ اني تحسوا هاديك سبريميغ كنا ريفولتي ولكن ناوي لحقنا كنوي سي فنانكي ثوفم دامي كارا ديني ما اين لا نقولها ونون تفهم دم شرد دينم بلي نقلكن
contre le système. Oui, c'est vraiment, c'est une très bonne initiative. C'est vraiment magnifique parce que l'artiste de a la possibilité d'exprimer de la rue. Donc c'est une très bonne initiative. Ça je viens à ta association Alger d'agir, on a participé. C'est vraiment magnifique. Et on a dit ni même si on est là contre ce pouvoir de mafia. أقلك تصيد الساقية غير الشغل اللي ندي توهجن الشغل يقرزنا تصطص ماذا مرضا دينا ذا شو تموغليني كدول الشغل تموغليني أنا كخمن ورا الشاقية اللي جانا قلنا سي كيك شوز فورميدابل خطر رند لار سمكانيس خطر لامبورتونس دو لار دون لا ريفولت كاينه كي يضرانا كاقيا موسويقين النار سي كو يسيفغانا تسفقن اكن لار يسعى مكانيس هذا فويا كيني يسفقن تزيكا مزيان لكن لار سي ان فولكلور Il n'a pas de sens. Mais où est-ce qu'il y a une question de la question que la révolte a participé à la démocratie, que l'art a participé à la démocratie, que l'art c'est une forme d'expression de la souveraineté de la Rachid, de la Dunith, de la future de notre mort, de la Farah, de la Tanchrah. Donc, le choix est très important et où est-ce que l'art est au centre de l'expression populaire, c'est pas avec la violence, c'est pas avec des images qu'on ne veut pas voir. Mais là, il permet d'exprimer un niveau de doute, mais avec joie, avec profondeur. La question est que la question est que la un peu partout. D'ailleurs, je suis un peu ça veut dire mais ça ne doit pas être seulement les artistes, les dessinateurs, les hommes de théâtre, les chanteurs, les poètes, les danseurs, les chorégraphes et tout ça. زمرن ديال طامات اخذ منك لار il va exprimer de chez vrai ou gdoud mais qui va dire le zeruska et que l'art c'est une forme de liberté ou kedrini la liberté est très importante et très sacrée il point important يكون حاجك كسال مليح المعنى سي ادنا ريكوبيري ان فريد خاطر فريد زيكني يسال معنى نديري شنو هي ولات تفقد ميكس فريد فغان ورا شكي تفقدنا كنا فريد يزمر دي فام ميكس فريد دي يحفظ التياتر دي فام ميكس فريد دي يحفظ لا بويزي هذه يحفظ ميكس فريد دي يحفظ هذه يحفظ تموسني هذه دي فام ميكس فريد هذه ولي سويني الهان ذيني شفحل ذويني زمر تعاون ذي الدونيتيس فلاون مرحبا يسون رداكينا قلا هذه لونسيان لونسيان غار تيزي اوزو Donc on s'est rassemblés aujourd'hui, qui n'est pas la première fois. Donc il y a tous les artistes, comme vous pouvez voir derrière nous. C'est la journée, en fait c'est devenu comme une sorte de rituel artistique. On se rassemble afin de jeter la révolution dans nos rues. Chacun la ramasse à sa façon. Et peu importe, artiste, peintre, swarqat, sous stylo, sous pinceau, avec un bouquin, avec une guitare. Donc tout le monde est le bienvenu. Et aussi pour dire qu'il y a une certaine solidarité entre les artistes et même les artistes ont leur mot à dire par rapport à la transition politique à Guinée, la conjoncture actuelle. Et puis voilà, c'est tout le monde qui crie à bas et on se bat à notre façon. Voilà. Donc le Zeruska, je voudrais que ce soit l'Algérie où je pourrais vivre, l'Algérie où j'aurais pas à penser à m'enfuir. L'Algérie démocratique où je serai acceptée telle que je suis, où je pourrai marcher avec mon identité, avec tout ce que je suis en fait, tout ce qui est de ma personnalité navrée. Et aussi l'Algérie, parce que n'oublions pas que la moitié, le pourcentage élevé de l'Algérie, c'est de la jeunesse, ils sont tous jeunes, donc voilà, il faut passer le flambeau. Ce sera l'Algérie de la jeunesse. كيني نفع إيطاليا سي ثوري ثاذن قلك توصد الساقين تحضر لقذي شاقين
لقديش يقرزنا طاس طاس شو تمغلينك تمغلينو غدينيغ فرحة طاس بو لا جونيس كي بو اون فوا يا اون سارتان ليبرتي اون سارتان ديموكراسي une certaine délivrance parce que les jeunes qui par le passé ils étaient marginalisés et quelle que soit la tendance le fnan la peintre la quelle que soit sa tendance artistique par le passé où c'est la réserve un chouelir inchallah azkar l'avenir c'est des radieux des ligueuses parce que ils étaient vraiment abandonnés par les autorités algériennes qui ont fait de cette jeunesse un désespoir. Et maintenant, il y a une certaine liberté et une nouvelle naissance pour cette jeunesse qui mérite beaucoup de considération, qui mérite un potentiel, l'aqdar, l'avenir, l'aller, d'aller à seguir enfin la jeunesse. Ça a une certaine liberté d'expression, d'exprimer leur chouvran à l'avenir. Et voilà ce que je suis très content pour eux. Inch'Allah, Azkar sera meilleur. Je suis Flak Ahmad, donc Kdi Sherif, je suis musicien. Après, parmi les organisateurs de Nerev Voltar, donc on est à la troisième édition. C'est le troisième acte Nerev Voltar à Nkhdem. Et comme vous le constatez, donc l'événement prend de l'ampleur. Il y a plus d'artistes, il y a plus de participants, il y a plus de disciplines. Donc, il y a de la musique, il y a des ateliers, il y a des expositions photos, il y a des expositions de peinture, de tableaux, il y a des ateliers de théâtre, il y a un atelier de débat qui est prévu. Donc justement, on doit parler de ça, de débat. On serait approprié l'espace public, on aura un hasard très certif, la politique, un hasard les droits, un hasard les tabous, un hasard la lutte de gouvernement, à vrai dire, une nature. Mais ici, une seconde, mais ici, on est chassé de l'espace public. Mais d'ailleurs, une seconde, une nature, une seconde, nature, ou ça va avec une vraie, à vrai dire, une nature, à vrai dire, donc, il me donne une belle vraie, une nature. Et c'est justement c'est l'objectif de la révolte, الديوغال يكون ميكتوك سواوال صدير الفنانين ثيراوين لي زيتوديون يخدامن كيربون يتوحقرا لي شومور ادي السفر الديني غيني السنين يزرد وين يفغى دونك اون سانسكري دون لا كونتينيتي دو لا لوت يروح بوتفليقه ونحبس انا اذ روح قيد صالح اذ روح لوذي لاند فير بوتفليقه اذ روح لوذي لاند وذي لاند صدير ريسبونسابل دو كاو اي كون في اون فا با ساريتي لا Donc, mais on continue, on occupe Avrid, ce samedi, le prochain samedi, les marchés sont toujours là. Comment est-ce que tu as fait le Zeruzka? Donc, le Zeruzka, je dis que nous avons fait le Zeruzka dans le Zeruzka. On ne veut pas d'exclusion, on a fait l'exclusion pendant 60 ans de dictature. Si boum dinara on vit une dictature, on vit l'exclusion, on vit la censure, on vit la peur sur le dirus kain vran kunia, yalam dani dish am kanis, tamtot dish am kanis, akhdam dish am kanis, afnan dish am kanis, apari lik dain tvghid, karatia musulman bouddhiste int akentalid, l'essentiel khdem thamour, khdem roqami mdanan, khdem roqami la societe, sa'adam kanik dil diruska. Le dirus kan vas le dir tlilia. الجزائر تللي باور تللي وخدم خدمين لهان اديرهم كانيك في لا سوسيتي دونك نفغا اون الجيري ديموكراتيك ليبر ايغاليتار نفغا تلي ليغاليتي سوسيال يا رمضان ونفغا ديري يونا دي شاغ دي مليار ندي شاو اينو وزاره تر اينو صوت تر ولا ويض مسكين تسافر ذا خفيس تاتيتش اون في دون زين سوسيتي دينيغاليتي دونك نفغا الجزائر ليغاليتي ارزاس دونك نفغا نسلم تيلي الجزائر ان دايم ذني مار ديال نسعون لي دارو انسان تيلي ليغاليتي تيلي اديرين ام ذني مار سان امكان سن ديال لا سوسيتي تان ميرتين كيما يعطيك الصحه بون سي طاجر حاجه مار اسمي وعمير وشوت لو نون ارتستيك الكل بون سويس ان ديسيناتور فيال ديسان دوبي 2015 بارتيسيبا ا ليفينمون كي سما في فريمون بليزير جور سي تي اون اوكازيون ادم لي ندك سوك لي زارتيست الكل Et j'espère bien qu'il y aura Kthar ou Kthar, des événements Kthar ou Kthar, qui à force, parce qu'il nous quand même les jeunes, c'est une force. En plus, nous avons la force artistique. Et nous avons augmenté même la force culturelle. Et qu'Inch'Allah, on va genre progresser. On a un peu de progresser d'une façon culturelle, Inch'Allah. Nous avons dit que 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 nous avons Bon, à la suite, mais voilà qui gagne, je pense que c'est une preuve de l'existence. En plus, même genre, c'est une façon de manifester, genre, c'est une façon de se vivre.
on est contre les nidars, on est kigé. Avec même des travaux qui à Cannes, signé de Bilal Chéri, ça a des artistes. Même beaucoup plus la Kabylie, ça a des artistes. Je suis Amine, je suis graphiste. Je suis à l'école des beaux-arts Nazogun. J'ai soutenu l'année passée. لقد شجر وارد وسادة سجين ذي نيجارزنا تصطص يعجبك الحال؟ وي بيان سير دونك ثقر أولان نونازور أجي عرضنا عرض نخدم نخدم من بتيت بيرفورمانس ارتستيك دونك فوالا كل يوم نخدم نخدم اون ريفولوسيون على سا فاسون صاد لي ميديسان خدمن لا غراف خدمن لا مارشنسن صاد صحاب صونا الغاز صونا تراك Voilà, donc le tournée de Nazor, on a fait une révolution à leur façon. Et voilà, nous sommes le rassemblement à Gay, il y a le message et le Hukum à Gay, nous avons un star, nous avons un c'est bon. Et on passe à autre chose. الزول في اللون الزول في لاكويت كتاكما الزول اللي بيربير التلفزيون نا غير لاشان نا بون كيني ديال سعودي يقول لي غاتجيك يقول نخمشي طوح شي طوح ديال السينما نخمشي طوح ديال دي لي سبيكتاكل صافي زعما دينا تصنع شي طوح الفاضنو فنان ديال ثمورتنا الجزائري سورتو ديال ثمورتنا القبايل مرات ما قرضا ساكين نوح دنوالي شي طوح لي جينا كينا غير مشطوحين الله يبارك وسن زميرة شي فيرتي على كل حال مزيوش نصاوض راه خاص كرن دا ساكين كرن ديال اللي زميرة دنيني الفهمي فهمن القرايه يغران السيفي زميس عن الفنيد بون كذا من السن وثن سعاره وثن ريم زويره ماشي تون كروند كروند فيرتي مي سي مالور ساكي مالا نوالي ثمور في الجزائر مالا نوالي لي زورغانيزم لي زيبيك لي زوفيس ام لوندا ام لونسي ام لارك ام لوريف ام المينيستر لا كولتور اي مليار دي فغانا ساكي سي ديانيير طون دي لي كاس نسن مي مالوروزمون 95% دي زارتيست الجيريان كابيل امازيغ سي دي بوفر مالورو موثنا غير لي زارتيست و تنسينا من بالغاشي اما بون 40 يوم هني تمكن باش نخدم باش هذا نخدم لي 40 جورني نسن حمل انت مورث سي دي زوفيس دي زي بيك كول لي زوماج كان مي تدريمتي قمتشن تدريمتي قفغن تدريمتي كوينا في سعر الحساب مي مالوروزمون ساعه السونتر دو فورماسيون ساكي ونساع لي تياتر ونساع لي صال ساكي خدمه لي سبيكتاكل ديال لي صال دو ذين يعني لا كوبول دالجي سي لا بلو كرون صالون الجيري مي سي تتبع السبور دنين ان شاء الله تحلو ان شاء الله تفرا في ذاك سي لوكازيون ان شاء الله نهضرو حنا كل فوتور كي كذا كي حكمنا كل زي بيكا كي لي زوفيس كي وان شاء الله لا كولتور تفدد نفدد يسن كنا قلاص في السن سي تو لون كي سميو حمزه زعبوط ولا ربانا ثلاث واش كي دي فوالا بون مي نيغي جاراتي لوكازيون كي دوماج باسكو زاري اون روتاري زاري فهمتي Mais là, chacun m'a envoyé un message. Bon, Zarek, on va tous dire. Voilà. On a souvent dit que les artistes sont des gens. Courion, c'est le halas. Courion, je suis radi. Courion, je suis radi. Expérimenter. Courion, voilà, à sa façon. ثورة سي نورمال ثورة نكون ما نروح تسي ليزارتيست هذاك مي ثم ورثاك ما تشي حاشا ليزارتيست كلان يا بوكو دو شوز صافي دير كل يوم كي تروفون دي كيلي لي داروينيس نكون اون دي كان اوتر ماريير فوالا سوين نزمر سوين نسن يا جفي مي ياك فوريك وقطع شوي طعمة وي مي نورمال نكون نمشي ذاك نخا نمشي الكعب باش نفسي وقي ومي خال الكومبا الكومبا هاد فلات فغل نورمال با بروبليم كونترير سا دون بوكو دو شارم وين شتي مي كي دومار هاشمي سي تغولت نهد دوالا تدرناه من الصباح ساكي تو سير دال قدي شاكي كارز نطاس ذا شو دبيضا لقدي شاكي روح عادي يعني كيني هذا حضارة غواد تكي ذي لقدي شاكي ساكي نملال ثملال ثلاثة دوين تورو اثنان نزور ذي شوالا مي كاكي كوي جدا تمليلي ان شاء الله هذا يقضيش اسادي ان شاء الله هذه نادية وينين لهان الجزائر مرة خدمة لا ماجي لا ماجي بلون خدمة لا بريستي ديجيتاسيون خدمة لي تور يوراشي مشطاح لي تور دو ماجي لي تور دو ماجي يوراشي مشطاح وميم تو خدمة لي تور دو ماجي مقرانا كوي ثلا ديك سنتصا سي ايموري ايموريستيك سي دي تور ايموريستيك
بيان سور راني داريني كل يوم نزور نير كل يوم تاون دحاشا تيغري الهان تيغري كارزن ان شاء الله كون ويقضي شاكي هذا ونيني غادي نسفرح بون كونتينياسيون وان شاء الله تكمل مارس ذات ونكون اقلا غيدون اكودون ديما شوف هذا غدر نوض اساكي فرحه غطرقت واني وذي مطين مكثار جديد والراويس سي 62 راسه ولا شو وين هني ديال درن ولا شتا جميلت اي بورتون ذا ذا من زودي ثا الدار تيكرف ذني سياح يروح سما ذا يرفض يسياح يموت مازال يدي مزي مازال يتمزي يجي نار دي مشطاح يجمس يغرى يرنوض الصاح اسمي ثفرا يوغي الباطل يوغي الباطل اسم 63 يتنغان جدي رفضن تسق خام ننا سكون يضخم من الفاروض حكم الناس هذه في قروس السان اذا من نسند اذا من بويض مره خنون سندي القاعه ايوا كنا السان تغلثني زربوضن شميتين دجا فرنسا ثاويني ننسى شحال هذا شهر شهور سكونا خثت يكوفان تشورنا ميداين تغوان ندي الماون اسخن زير نوكي نظرون وراح برنا راه غير الجيل وزكا ذا شهر دي السواض ماذا نكون يستروى الحيف ذي الوقت ثني خلقنا غدر فراف ارزاننا غي فدان سكونا غمشتيض خاص نبغى غنزويم انا غنروح نعقب اثني دنا فاخت رجل ديفارا نحصل يا راسن ثرفات وجدا سي الجهه تيظني سكو ذرارنا التورارن سي جزائريا اش كاخذ خدمه مكا تفنى ماغ الجماعه شحال ذا مليار ايوا كنا زكا تزخم الجناس اسماء يمث هذه الزيدينا تظلم في اللسايات يا خارت ثرنا ما فريدي تشورتي فوتين ثنغم ديك شحال تروحين ثبو مثامور ثرواسيف امزونا شما كوري يضري ثرنا ثرنا ماغ الهضره سوف لا غاخذ قرم المانداتيس خمسه هكا الجناس روان ديك ناخذ الصا الجناس روان ديك ناخذ الصا فرا ماخذ المال ونسعي فيس فرق ما غامي فونا في اللوح الزكار وريعقي الهماس السيل حق دواس النير اشحال هيكا تنتراجو سي 62 اكدود يدو كل افوس دكفوس امشو من شاء الله هذه يغلي ما يبغى ربع عزيزان انو غلم زيك النير ان ميعقل ذا ثمثان ان فنو ثامور ثناغ اتشوفو الجناس النير هذا رحم ربي شهداء اتشدي جان ثامر فيف لا جونيس تحية الجزائر السلام نون ارتيزي وزو عثماني عزيز نكيني نائب مدير للدراسات ان شاء الله جوستومون دي ليسباس اكي ليسباس ان اسباس ديكسبريسيون ليبر بورد يوث القصيده كتبت وسان مزوران الموفمون ياكي القصيده تحت عنوان عار عليكم وطني عار عليكم وطني استبحتموه جهارا واستحللتم الاستوزار فوزر لكم قرارا قطعتم لواصل وشربتم خمورا فجارا حكمتم رغم الأنوف فستفرون فرارا قسوة فبطش فجوع دمارا أشعب في وطني الشعب في وطني يموت فقرا ويلهث دينارا جهل أم تجهيل ينخر الكبار والصغار دموعي تفيض ألما من قلب يائس حالم صبارا وحاكم بلدي مستحوذ ساسني جبارا وأنا له رافض معارض لحكمه كفارا حلمي سفر
حلمي سفر في البحار أو فيزة من السفارة. أحلم الشهداء حرية أم ذا أو ذاك خسارة. عبارة نكتبها ننسجها سنحيا للجزائر أسوارا. نحميها نفديها نهديها أرواحنا إيثارا. لسنا أوباشا يا يحيى لسنا أوباشا بل شباب يحمل أفكارا. يعانق الشرطية مرددا وينثر الأزهار. لا للتخريب نهتف نغني لا نقطع الأشجار. أملي عمل وقوت لا إنجازات في نشرة الأخبار. حقائق حقائق نسردها للغافلين لم تبقى عنهم أسرارا. نحيا أعزة ولا نرضى إلا الموت أحرارا. حراك مبارك يحمل السلمية شعارا. فويل للطغاة غضبة شعب وإعصارا. زغتم فزغنا زغتم فزغنا ولن نقبل اليوم حوارا ولن نقبل اليوم حوارا. قننوا دساتيرا قننوا دساتيرا تدنسكم أو اعزفوا أوتارا. فستحملون أثقالكم وأثقالا مع أثقالكم أعشارا. نصبتم الأراذل حكاما وهمشتم الأخيارا. صورة رئيسا أصبحنا أضحوكة الأقطارا. طامعين أن تسودوا لن تغيروا الأقدارا لن تغير الأقدار. تعمل أفئدة حين تطغى ولن تعمل أبصار. هذا فرعون وذا شارون وذا بوتفليقة لكم تذكارا. شعب قرر الحياة قربة ولن يرضى انحدارا ولن يرضى انحدارا. تنمر ثنون ياسمين الزولفلام الزول الزولفلامون الزوليكو كده غدي تولينا وانا جيني قلكم فرزد القديشاجين القديشاجين يقلهن سواتاس هذ كون وينس لي زارتيست تسوليم ثموغلين ون تفامد فيكم ثموغلين ون تفامد ديني ما ولنون alors ce game de zer al qdishagi c'est que je joins ma voix avec les artistes qui glen de gini et wa kna dini comment on dit système dégage d'une autre manière nous connais d'une manière artistique amashna mas khofinou mzgoun kol youm dach di point kol youm dach amich di sawt el messages kma yasmini glansa chnay tem ki twalid el jayr wzka alors twalert c'est une Algérie pour les jeunes parce que tas des jeunes intellects et des ou là il côté artistique tu as l'air comment dirais-je il y a du potentiel et aucun les jeunes peuvent gagner dans le Zaïre et aucun italien enfin je crois أكن سيرامير كلية سي تو لو بوبل الجيريان كي سيرامنا دي ليو في الدلي وكنا دي لي اون نوفيل الجيري اون الجيري جون اون الجيري ميور الوغ سي سي لا سي زول زول ذا مقارنة زول في اللون ونيني غا زول في اللون لعسل منون ريفولتار بربر تلفزيون زول ودي سيدي مرة فوالا دونك سي قديشاكي يفدد صافي كون ميم اسي بيان لونتون مي الحاجة فرحا سي ان بارطاج انتر لي زارتيست مزيان نقلا هذا كيني سي لا جوا سي لا بي او ميم طون يا ميساج سي لا ريفولت سي لا ريفوليسيون سي دو سي ريفولتي سي دو فير فاس ا سيت سيتياسيون دون لاكيل نو سوم نسالم نوض روين داي فغا ومذن ازدايري فوالا انا الالجيريان ان جينيرال فوالا فوالا ليكزومبل سي ريفولتا كيني هذا سي فوالا اقلا سي بور لا بروميير فوا اقلا لير ليبر انتر Entre nous, c'est bien, on s'exprime chacun dans sa place, à sa manière. Il y a un tableau de peinture, il y a un cinétaire, il y a un
le théâtre, Kouliyoun à sa manière, c'est libre. C'est ça la vraie vie d'un artiste. L'art, il faut gérer les limites, il faut gérer une place spéciale, le fun, il faut gérer les protocoles, etc. Oui, il a dit les diouns, voilà, sinon. Chacun, c'est la conscience de l'individu. C'est spontané. Je vois le terrain se dire, voilà, on va chanter, on va dire ce qu'on pense. Jusqu'à la fin. Il faut que ça se passe dans les consciences. Donc il faut un combat sincère, hein. Il faut travailler avec son cœur, sans intérêt, voilà. L'intérêt, c'est l'intérêt général, c'est la liberté, c'est la paix beaucoup plus. Hein. Si tu n'as pas la paix, il n'y a rien du tout. Hein. La paix, on ne veut pas aller loin, on ne veut pas vivre ailleurs, nous avons notre terre, nous avons notre espace de Guinée. Nous sommes libres. Je n'ai pas besoin d'être limité dans Guinée. Alors que je suis d'avoir je ne sais pas, je ne sais pas, je ne sais pas, non. Donc c'est pour ça. Espérons que c'est la meilleure façon, c'est d'être sage, c'est de regarder un peu loin vers un an. Le futur de nos enfants, l'essentiel, c'est un samedi, les familles, il y a de l'espoir, il y a pas, ou laisse la peur, la peur, pour un enfant, ça ouvre l'enfant de. De Bosségui, il s'est en 2019, ou regarde, il s'est mis à Sardem, on veut qu'il aille se venir à l'Ali, ça fait plaisir. Espérons un autre, un Denver. Sincèrement, il faut que je le dise, il a gagné les droits au but. Ce n'est pas le moment d'avoir quelque chose pour soi, mais c'est le moment d'avoir la liberté pour nous tous. Voilà. Voilà, pour ce qui concerne la chanson, c'est la sortie officielle du nouveau single, c'est pour que j'ai préparé. Ça fait longtemps تنمرتك سلامك أفودي قرزن وين نظن مرسي بوكو تنمرتن ونرثك التنظن تحذر ثمان ونطسطس أحد حنو في اللون إذا زوران زول فليك زول فلون مرحبا يسوان دونك مسكا بن حمد جو سوي universitaire donc nous sommes là aujourd'hui pour assister au troisième acte de la manifestation Révoltard. Donc, comme son nom l'indique, il s'agit de manifester son opinion politique subversive et dégagiste en mobilisant toutes les facettes artistiques, qu'elles soient musicales, théâtrales ou encore poétiques. Donc, et le but est de perpétuer le combat actuel de tous les Algériens. Ainsi, nous tenons à remercier les organisateurs de cette manifestation qui n'ont pas lésiné sur les moyens afin de permettre une ambiance bon enfant et conviviale. Nous remercions aussi les artistes très inspirés qui ont su exalter leur expression politique et artistique. Et merci à vous. Djilali Thoumerth, Zulfleik. Zulfleik, marahba yeswen. حسب لباب التلفزيون قلنا ليفينمون ريفولتار صافي بليزير نولا ساكين لقضي شاكيد لقضي شي كارزنا طاسطاس اين يدي جمع مران فنانن هاث كون ويث فاما تسوضم مول نون فاما ديني مول نون افين يضرون ذي ثمورث والسناقي
justement, on mène tous un combat dans notre vie. Chacun, c'est la manière. Nous connaissons bien et de la façon de dire non et dégage le système. Donc, espérons bien, Inch'Allah. هذه هي جديد في ثمورتنا وتبدل ثمورتنا ما نولي كنش تقيك المزيون لفاميون تنج معنا كي تولي تصرف كي تولي الكمبورتمون العالي صافي فريمون بليزير و ميم طون سي تان مومون دو ديكوفيرت تاس لي جون ونزار راه انت سينا راه نوخ سينا راه ويا ناشو دونك سي لوكازيون دونك جو رميرسيكو لا فامي الجيريان عندما هلا تو لي الجيريان اي مازال من دملا اي فيف الجيري وثاني ميرثنو يا جماعة الحال مليح مليح ذاين يلها نمي يليون يروح يفكد لي دينين سداكي يفكد ثمور لي نينوس نقز مع الدين بصح يليون يفكد ثمور لي نينوس الجزائر مش أمكي زمات الدوسية غير الزيت أنا أمكي زمات توغل إن شاء الله هذي يفرق بون جو مابيل جارد لونيس شو زان تيديون على ليكول سوبيريور دي بوزار دالجي خدمة غادي ديسيني كيكو افيك بليزيور ستيل باغ اكزومبل مون طابلو كيكو اون كولور مودرن بوب ار خدمة اكسترا كولور دو لومبر خدمة ستانسيل ار افيك البوشوار خدمة شوية سير بابي افيك الكرايون فاصون ستو شاك كو ان بو بارتو ان شاء الله ان شاء الله واش دار ذاك كان بدا دوكيو ذا جيري انا بدا ايوا فاصون ان شاء الله تقعد مرتاقي هكا تبدل نشوفو ان شاء الله الجناس غادي نكون في مرنغ لا شوف فاضا درنو اصي والله سلامي ولا شو كنت درتي ثالم وثمش لي سمثا الحبي وكنت ملان اقول الله فامي تاوني مرا ما كنت شو